هل هو تو بيجي؟ عادي. يلعن ام الحط، يلعن كيف طلعت. هو جاء، ان شاء الله ما شافتنيش، بس والله الا شافوني. كيف انا سكرت الباب؟ يشوفوا من وراء الباب هم ولا؟ هي هي، يلعن ام. السلام عليكم يا شباب، ما تنسوش تشتركوا في القناة، ما تنسوش لايك وتعليقاتكم. علقوا يا شباب، وين الدعم؟ إذا في فيديو قريب يوصل ل1000، يعني ما قصدي حتى لايكات شوية هلبة، يعني 10 ديما ما يوصلش 20 لايك. حطوا لايك يا شباب، ما تنسوش اللايك، أهم شي اللايك، واللي مش مشترك يشترك. هاي بسم الله نبدو. هاي ما تنسوش تصلوا على سيدنا محمد عليه أفضل الصلاة والسلام، ويلا نبدو. هاي بسم الله. هو التركيز بس. بسم الله، خلينا نرقو فوق، شوف هني فيه. ما فيش حاجة. هو أكيد من الجهة هذه بيجيني ولا الجهة هذه. نشوف هني قبلها. خش خش على السريع، تسكر الباب ونشوف هني شنو فيه. هذا ما فيش حاجة، وهني ما فيش حاجة، وهني ما فيش حاجة. نطلعوا نشوف هني شنو فيه. لا ما كملتش حتى كلامي، بس نزيد نعلي الصوت شوية لأن ما سمعتهاش، إني مش لابس سماعات. طبعا تاني يوم ضروري نرد بالي، بس هي تو ترسبن فوق، هو يرسبن لوطة. طبعا هي تنزل مرات وهو يرقى وهكذا، يعني ما يقعدوش كل واحد في مكان. يمشوا هني سوا. وين شافني هو وراي. اجري اجري، بس خليه يجي وراي باش هني نشوف هني شن فيه. بس نفتح الدولاب هذا، نشوف، نخش هني نشوف شن فيه. هو جا توا هني ما فيش حاجة. طبعا نشوفوا هني نتأكدوا بالضبط ما فيش ولا حاجة. طبعا توا خلينا نرقى فوق نشوف. هو هني، بس ضروري نصبر شوية. طبعا نشوف هني ما فيش ولا حاجة. نشوف من هني، نشوف من هني. هو مشى غادي هو، لكن وين قراني؟ هل نزلت ولا ما زال؟ سكر الباب بس وراك. نشوف هني شنو فيه. هذه متاعت الطيارة فوق، هذه مفتاح الطيارة. لما كان تبي تهرب من الطيارة هذه مفتاحها، بعدين لما تكملها تمشي عادي بالطيارة. اصبر بس نمشي من هني أحسن. بس نشوف هني شنو فيه. طبعا مفيش ولا حاجة، بس نبو المفتاح متاع الشدقة. شيني توا نطلعو ان شاء الله. بس هي درت صوت هني 100 100. نبيها تجي من هني، نبيها تجي وراي. بس هو وين؟ هو الهم هذا كاي وينه؟ تقريبا هو هني. افتح الشتقن هلبة، نفتح المكان هذا. بس بنزينة في النهاية، يعني مش تو ما عندنا ما نديرو بيه. نبيها تجي للجهة هادي، نبيها تجي بدون ما تشوفني، بس تقعد هني واني نطلع من هني. ان شاء الله ما يطلعش قدامي الشيباني هذاك. هي عطلت، هي مية مية. هي طبعا تو بنمشي على السريع، ننزل لوطة. تو شافتني هي، سكر الباب وكمبر. تمام. تو هيك امورنا 10. طول حط الفخ طول، حتى هو قاعد معاها هني. كويس، مدام اني نشوف فيهم هذه احسن حاجة. عرفت هما وين، هما فوق. اني شني توا مازال هو هني. اصبر وسع بالك يا راجل، واخش الغرفة هذيك. هاي اصبر نفتح هذه، نشوف هني شنو فيه. بسرعة بسرعة بسرعة، شيك، سكر بلا يسكر لي الباب هذا. هني ما فيش ولا حاجة. ننزل لوطة توا، نمشي ناخذ ال shotgun المقرون. أهم شي السلاح، سلاح أهم شي. افتح هذا، مية مية. عبي رصاص، يا سلام. وقربع هني. هي تو بتشيل الجهة هذه. هو أحسن شي هو جا معاها أول شي هو، وهي تاني شي. قربع قربع، أيوة خليكي هني، وقفي هني. أيوة ناخذ المفتاح ونرقى فوق، نفتح الباب. شنو رايكم تشوفوا هني المطبخ اللي الكوجين هادي؟ نتمو موضوع البنسة بسرعة. البنسة في مهمة هني ومهمة فوق. هني علقت في الكلام. اصبر نفتح، هي في مفتاح متاع القارب. اصبر نمشي نفتح قبل نمشي. الباب هذا يقعد مفتوح على السريع. لوح المفتاح، نحي الصورة. هم اكيد جو توا. بسرعة بسرعة، خذ لك البنسة، نحي هذا، اقطع النم. تعال تعال، نخشوا هني توا باش ننظموا امورنا. نرقوا فوق. طبعا توا ما نقدرش نستعملها البنسة، نحطها هني بس تقعد احتياط. نجيبو معانا السلاح ونجو. هي متاعت الطيارة، مية مية. متاعت الطيارة محطوطة هني، مية مية. يعني ما ندعبش روحي، خليها هني. شوف الدولاب هذا بس في دومان هذا متاع القارب. تعرف طبعا أول باب، لو فتحنا الباب نطلعوا من الباب، لو نظمنا أمور القارب نطلعوا من القارب، لو نظمنا أمور الطيارة نطلعوا من الطيارة. عموما بأي وسيلة من وسائل. افتح هذا، لوح هذا لوطة، بس نبيها تشوفها تجي، بنشوفها. أهم شي هذا نبي نشوف وجهها بس، ونشوف من الكاميرات. شغل الكاميرات. هني ما فيش حد، هني لوطة ما فيش حد. هني المفروض هي تجي لهني، وينها؟ هني درت صوت، كيف ما جت؟ قصدك لما تلوح حاجة من فوق ما تديرش في صوت؟ يمكن. اصبر، نقلني شفت حاجة. هني ما فيش حاجة، هني ما فيش ولا حاجة، هني ما فيش ولا حاجة. افتح لي الباب واطلع. طبعا في واحد شافني. هيا خلي ندور. امشي، تحرك، انزل انزل. يا سلام يا سلام. تواشيني بنقعد هني تو. شن فيه؟ في حاجة هني؟ لا. هو بتنزل هي تقريبا، تنزل يا زعماك. لا لا ما نظنيش. ناخذ الصورة بس نخليها معاي. السلاح. يستر الله يستر الله. نرقو من هني. رصاص رصاص نبو. فوق، اركب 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 اركب. طبعا خلينا نديرو هني المهمة متاعت البنسة. خليني تضرب هذه. تمام، بينفتح الباب هذا، لوح سلاح، جيب البنسة، سلسلة 1 2، هذا المفتاح. تو نقول لكم شنو يدير المفتاح هذا. اصبر، نبي نرفع معي السلاح يعني ضروري. مش عارف اني مش قادر نجيب معي. اصبر اصبر، خلينا نلوح مفتاح لوطة بس. خلي المفتاح لوطة، هي تو بتجي لهني ولا؟ عندي طلقة واحدة يعني توا. شنو نبي نعرف هي هل بتجي في مكان مفتاح ولا لا؟ وينها؟ مهناش. والله ما فهمت حاجة، يعني ندير في أصوات ما تجيش. اصبر نوسع بالي شوية، نصبر خير ولا؟ مش كلام ده، نقعد هني. انزل انزل، لما ننزل نسكر الباب طول. ايوه شوف هني شنو فيه. ايوه مفتاح الخزنة، بس نشوف وينهم هما. لوطة هي، لوطة هي، وهو بس هو وين؟ مش عارف هو وين. أهم شي هي لوطة، هو أكيد فوق. هو تعال بس، هي من وين بتجينا توا؟ نبو رصاص، بس لو لقيت رصاص لما نوري لها. انزل توا لوطة، هي بترقى فوق تو مية مية. وين في رصاص زعمك؟ إيه ما فيش حاجة نستفيدوا منها، نبو رصاص تو. هيا هي مازال لوطة، هي ما سمعتش الصوت، يعني ما تسمعش صوت الرصاص. صوت الرصاص ما تسمعش فيه. شافتني حاليا، نبي رصاص يعني. في الكوجينة في رصاص. بلاي تعالي وراي، تعالي لما نوريك. بس هذاكاي مازال ما طلعش زعمك. عبي طلقتين الاحتياط، احتياط واجب. تو بتجي هي، تعالي تعالي قاعدة. افتح لي هذا، ما فيش ولا حاجة. اللحمة للوحش، شنو نمشوا للوحش ولا شنو؟ احني مازال ما نحيناش المية بكري، مش عارف والله لقيت نحيت المية ولا لا، نسيت. لا ما نحيتش المية. وين نلقى بلاي؟ وين شفت بكري مفتاح هذاك، شفت لقيتها تقريبا. الشمعة هذه طبعا، هذه لوطة طبعا القارب. دي ما عنديش جواجي لوحة هني، بس نمشي ناخد السلاح. خد السلاح. شنو فيه هني؟ فيش ولا حاجة. شنو اللحمة مازالت تطلع مرة تانية ولا كيف؟ تطلع مرة تانية شكل. شنو وين ما شفناش في مكان هيك ما شفناش. ترى هني كتاب. ترى شوفوا هني بك، خلينا حاجة هني. هي هذه اللي نحي بها المي. تو رصاص، رصاص من وين بنجيب رصاص؟ مش عارف هما مش مقابلين الزوز. اصبر نشوف الكاميرات بس. هو قاعد لوطة، هو هي شكلها مازال ما رسبنتش. قال نهار اسود، درت صوت اني تو. هيا لا يا اخيتي تعالي. قربي قربي، قاعدي ارقدي. هل هو تو بيجي؟ خلعني. جاي وراي، راك تاخذ حاجة، تدير حاجة، تتحرك. شنو نمشي ناخذ المفتاح؟ انا تو نمشي على السريع ناخذ المفتاح الازرق. هو وين توا؟ خلاص هو شكله نزل لوطة. خذ المفتاح. اوه يضحك الكلب، ان شاء الله ما يعلقش عليا. بس هو تعال وراي، بس خليك وراي. يا سلام، تعال وراي. صح صح عليك. هذا القفل نفتحوه، ننزل لوطة ان شاء الله نلقى حاجة. بكري لقيت مفتاح خزنة. طبعا هذا تفتح الشباك، يمكن فيوز هذا يمكن طيارة الفيوز. ناخذ الفيوز معاي ونرقى فوق. هي ان شاء الله غير ما سمعتش الصوت. هي لو رص بنت وسمعت الصوت راه بتنزل تجري. في رصاصة هني مية مية، وننزل بعدين ناخذ رصاص. هي هو خليت السلاح فوق. طبعا الفيوز هذا ضروري نحطه فوق، الصورة والمفتاح متاع الطيارة. هو شافني. يعني السلاح وين خليته؟ عرفت وين. هني وين مشى؟ اركب، شوف كيف نزل. الشتقن وين؟ افتح الباب. تعرف لو يخش يقتلني خلاص. أنا فتحت الباب ولا هو؟ اسمع في صوت رجليه. هو المفتاح. قلت أني وين خليت مفتاح الخزن؟ السلاح وين مشى؟ تبخر. السلاح قاعد تقريبا قدام الغرفة. اركب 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 اركب. ايوه شوف هي قريب علقت علي. تعرف لو شوية تانية عطلت راهو علقت علي. شافتني يا توا باي، شافتني وين هي توا؟ نمشي نفتح الخزنة. مش عارف ولا نقدر زعمك نطلع، في امل. شنو فيها هني؟ اللصقة هذه متاعت الطيارة. نبي نطلع هني خلاص، فديت منهم الزوجة أمها. نشوف الكاميرات، باي في كاميرات على الأقل. هي قاعدة هني هي. وهو وينه؟ قول لي هو وينه بس. بس نبي نعرف هو وين مشى. توا هي وين مشت؟ هي هو وين مش عارف. عادي يلعن ام الخط، يلعن كيف طلعت هو جاء. اليوم الثالث طبعا. ان شاء الله ان شاء الله المرة نحاولوا نطلع، ان شاء الله نطلعوا بس. نرقى فوق على السريع. ترى نشوف هني باك في حاجة هني. لا نبي الرصاص، هما زوز رصاصات نبيهم ضروري. هو طبعا وين الله يعلم، هل بيجيني من هني ولا هو جاء من هني؟ هي توا وين؟ فوتني من هذا. تعرف دير صوت هني باش تجي هني. جت من هني. هذا جوك انت. ان شاء الله ما شافتنيش بس. والله لا شافوني. كيف؟ انا سكرت الباب، يشوفوا من وراء الباب هم ولا كيف؟ مش عارف والله، ماني عارف. يعني ما عنديش حل. وين المفروض مشيت لجهة الوحش، أنا مزمر. المفروض مشيت لجهة الوحش ونزلت لوطة. في اللحظة هذه ما تعرفش وين تمشي، لما يجوك الزوز هيك ما عادش تتوتر. ترقى فوق. اجري بس. هي هني. يلا عن ام الحظ. اخر يوم، اخر يوم يا جماعة. تعرف توا مفروض نحسبها بالسامتي، احسبها بالسامتي، ما نتسرعش. اسمعني خلاص، بنطلع من القارب. المفتاح متاع القارب. تو اكيد واحد منهم بينزل. مش عارف اني كيف نظامه، وين يمشوا وكيف يمشوا. هذا الحاجة الوحيدة لو نعرفها يمكن تمشي الأمور. شنو ندير؟ شن الله.